ئەمەلىيەتتە مەنمۇ بىر مەھبۇستىم ئۇ يەرگە. ئۇ يەردە مېنىڭمۇ ھېچقانداق ھوقۇقۇم بولمايتتى. مېنىڭ قولۇمدا كوزا، پۇتۇمدا كىشەن بولمىغانلىقى پەرق بولاتتى. بىراق تامىقىمىز، بىزنىڭ ئادەتتىكى ھوقۇقلىرىمىز چەكلەنگەن، ھەممىسى ئوخشاشتى. 13 ياشلىق بالىلار، 84 ياشتىكى تاغنىڭ ئۇ بېشىدا ئۆمۈر ھاياتىدا مال بېقىپ ئۆتكەن ئادەملەرنىڭ ئاشۇنداق تېررورىستىك نېمىلەر بىلەن نېمە ئالاقىسى بار؟ ھېچقانداق ئالاقىسى يوق. خىتايچە دېگەن گەپ بار. 先处理穿草鞋的，后处理穿皮鞋的 دېگەن گەپلىرى بار. نېمە، قوش نېمىنىڭ ئىچىگە ئېلىپ قويغان. ئالدى بىلەن پۇقرالارنىڭ ھەممىسىنى جىمىقتۇرۇۋېتىش، ئاندىن كادىرلارنىڭ ھەممىسىنى ئاشۇنداق قىلىپ بىر تەرەپ قىلىۋېتىش دېگەن مەنىدە كېلىدىكەن-دە بۇ. چوشقىنىڭ گۆشىنى بېرىدۇ مەجبۇرلاپ. يېگەنلەرنىڭ ھەممىسى بۇ كۆزىتىپ تۇرىدۇ. يېمىگەنلەرنىڭ ھەممىسى ئېغىر جازاغا تارتىلىدۇ. ئاشۇ قوراللارنى، ئاشۇ قورقۇنچلۇق نەرسىلەرنى كۆرگەن ۋاقىتتا ئۆزىڭىزنى ئۆزىڭىز يوقىتىپ، ئۆلۈمدىن باشقا ھېچ نەرسە ئويلىمايسىز ئۇ يەردىچۇ. بىز شۇنچىلىك نېمە، ھەسرەتلىك ئاۋازلارنى، ۋارقىرىغان، يىغلىغان، ئاندىن «قۇتقۇزۇڭلار» دەپ ۋارقىرىغان ئاۋازلارنى ئۇ يەردىن ئاڭلاپ تۇرىمىز. بۇنداق ئاۋازلار 24 سائەت ئۈزۈلمەيدۇ دېسەممۇ بولىدۇ. كېچىلەردە ھېلىقى ئۇ يەردىكى ساقچىلار ئۆزلىرىنىڭ كۆزى چۈشۈپ قالغان چىرايلىق قىزلارنى، ئاياللارنى تاللاپ ئەچىقىپ كېتىدۇ. چەكسىز ھوقۇق بەرگەن. چەكسىز ھوقۇق بەرگەن. ئۇلار بىرسىنى ئۆلتۈرۈۋەتسىمۇ، نېمە ئىشلارنى قىلسىمۇ، ئۇلارنى ھېچقانداق، ھېچكىم ئۇلارنىڭ جاۋابكەرلىكىنى سۈرۈشتە قىلمايدىغان. ئوكۇل-دارىلار ئىشلەتكەن بولسا، نېمىشقا ئادەمنىڭ نېمىسىنى يانباشتان، ئاشۇنداق نەرسىلەرنى سالمايدۇ؟ چوقۇم مەيدىنى سېلىش كېرەك. ئەمدى جازا لاگېرىنىڭ ئىچىدىكى ئادەملەرنى ئالدى بىلەن روھىي جەھەتتىن ھەممىسىنى تۈگىتىۋەتكەن، قورقۇتۇپ، روھىي تەرەپتىن ھەممىسى ئۆزىنىڭ روھىنى، ئۆزىنىڭ قانداق ئادەم ئىكەنلىكىنى يوقاتقان. شۇنداق قورقۇنچلۇق، قارىسىڭىز، ھېچقانداق بىر ھەدىسىگە بولغان بىر نېمىنى كۆرۈۋالغىلى بولمايدۇ ئۇلاردا. ئۆزىنىڭ نېمىسىنى يوقاتقان ئادەملەر. ئۈمىدىنى يوقاتقان، يەنى شۇنچىلىك قورقۇپ، ئۇلار نېمە دېسە ئاشۇنىڭغا كۆنىدىغان بولۇپ قالغان بىچارىلەر. ئاندىن ئادەتتە بۇ ئادەملەرگە ئاشۇ ئۈچ ۋاقىت بېرىدىغان تاماقنىڭ ئۆز نېمىسى، سۈپىتى شۇنچىلىك ناچار بولغان بىلەن ئۇ ئادەملەرنى ئاشۇ ھەر كۈنلۈك تاماققا بىر ئادەمدىن 20 كوي، 20 كوي پۇل ھەر بىر ئادەمنىڭ ئۆزى بېرىشى كېرەككى. بۇنى ئۇلار لاگېرنىڭ تېشىدىكى بۇ ئادەملەرنىڭ تۇغقانلىرى ئارقىلىق ئېلىش نېمىلىرى بار، ئۇسۇللىرى بار. بۇنى چوقۇم لاگېرنىڭ سىرتىدىكى تۇغقانلىرى بېرىشى كېرەك. ئەگەر بەرمىگەنلەر بولسا، ئاشۇنى ۋاقتىدا بەرمىگەنلەر بولسا، ئىچىدىكى ياتقان ئادەمغىمۇ، يەنە ئۇ سىرتىدىكى ئاشۇ پۇلنى ۋاقتىدا بەرمىگەن ئادەملەرنىڭ ئۆزىمۇ قامىلىدىغان گەپ، ئۆزىمۇ ئېغىر نېمىلەرگە ئۇچرايدىغان گەپ. ئاشۇنداق مەجبۇرىي تەدبىرلەر بىلەن بۇ پۇللىرىنىمۇ ئاشۇنداق نېمە قىلىۋاتىدۇ. لېكىن ئېلىپ نېمە قىلغىنى بىلەن بېرىدىغان تاماقنىڭ سۈپىتى ئاشۇنچىلىك. بۇ ئادەملەر دېگەن شۇنداق نېمە قىلىپ كەتكەن، ئاچلىقتان، قورقۇنچتان، يەنە ناچار شەرت جەھەتتىن، يەنە ھەر خىل بېسىملاردىن، قىيناشلاردىن شۇنچىلىك ئۆزلىرىنى يوقاتقان. ئاندىن ئاياللارنىڭ ئۇ يەردە، ئاياللارنىڭ، قىزلارنىڭ جىنسىي تەرەپتىن خورلۇققا نېمە قىلىشى ئۇ ھەر كۈنى بولۇپ تۇرىدۇ. بۇ دېگەن ئەمدى بەك قورقۇنچلۇق، يەنە بەك چېكىدىن ئېشىپ كەتكەن زۇلۇملۇق دېيىشكە بولىدۇ بۇنى. كېچىلەردە ھېلىقى ئۇ يەردىكى ساقچىلار ئۆزلىرىنىڭ كۆزى چۈشۈپ قالغان چىرايلىق قىزلارنى، ئاياللارنى تاللاپ ئەچىقىپ كېتىدۇ. ئاشۇ كېچىدە قايتىپ كەلمەيدۇ بۇ قىزلار، ئاياللار. ئەتىسى كېلىدۇ. كەلگەندىن كېيىن باشقا بىر ئادەم بولۇپ قالغان. بىر قېتىم دەرس ئۆتۈۋاتقان ۋاقىتتا، ئاشۇ يېرىم كېچىدە ئەچىقىپ كەتكەن بىر كىچىك قىز بارتتى. ئەتىسى دەرس ئۆتۈشتىن بۇرۇن بىز سائەت 7دە باشلايمىز، 9، 7:30، ياق. دەرس ئۆتۈۋاتقان ۋاقىتتا كەلدى، ئۇ قىزنى قايتۇرۇپ ئەكەلدى. كىرىپ ئولتۇردى. ھېچقانداق نېمىسى يوق. بىردەمدىن كېيىن ئۆزىنىڭ بىر ئېغىز گېپى بىلەن بىر كۈن بۇرۇنقى بولغان زۇلۇمنى ئاشۇ ئۆزىنىڭ بىر ئېغىز گېپى بىلەن يەتكۈزدى. مەن قىز ئەمەسمەن دېگەن گېپى بىلەنچۇ. ئەمدى بۇ دېگەن ئەمەلىيەتتە مەنمۇ بىر مەھبۇستىم. ئۇ يەرگە مەجبۇرىي ھالدا مېنى، مەجبۇرىي ھالدا ئۇ يەردە ئىشلىشىمنى ئۇلار مەجبۇرىي ھالدا ئاپاردى، مەجبۇرىي ھالدا ئاشۇ يەردە ئىشلىشىمنى، ئىشلەشكە نېمە قىلدى ئۇلار. مېنى ئۆزلىرى بۇيرۇدى. ئۇ يەردە مېنىڭمۇ ھېچقانداق ھوقۇقۇم بولمايتتى. مېنىڭ قولۇمدا كوزا، پۇتۇمدا كىشەن بولمىغانلىقى پەرق بولاتتى. بىراق تامىقىمىز، بىزنىڭ ئادەتتىكى ھوقۇقلىرىمىز چەكلەنگەن، ھەممىسى ئوخشاشتى. ئاندىن مەن ئۇ يەرگە بارغان، 2017-يىلى 11-ئايدا ئاشۇ يېرىم كېچىدە بارغاندىن كېيىن، مەن سىرتقا چىقىپ باقمىدىم. مېنىڭ سىرتقا چىقىدىغان، ئۆيۈمگە قايتىدىغان ئۇنداق ھېچقانداق ھوقۇقۇم بولمايتتى. ھەممە ھوقۇقلىرىم چەكلەنگەن. ئادەتتە مېنىڭ ھەممە ئىشلىرىم پەقەت ئاشۇلارنىڭ ئورۇنلاشتۇرسا بولىدۇ. ئۇلارنىڭ دېگىنىنى ئىشلەيمەن، دېمىگىنىنى نېمە قىلمايمەن، ئارتۇق ئىش قىلىشتا ھېچقانداق ھوقۇقۇم بولمايتتى مېنىڭ. ئادەتتە مەن دەرس ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ قوراللىق ئىككى ساقچى يەنە دەيدىغان گەپلىرىمنى ھەممىسىنى ئۆزلىرى تەييارلاپ بېرەتتى. مەندە ھېچقانداق ھوقۇق بولمايتتى ئۇ يەردە. ئاندىن ئاشۇ يەرگە قوناتتۇق. مەن 24 سائەت ئاشۇ كامپنىڭ ئىچىدە تۇردۇم. ئۆيگە بىر قېتىممۇ قايتىپ باقمىدىم. ھېچقانداق ئۆيگە قايتىدىغان، ئۇنداق مۇنداق قىلىدىغان ھېچقانداق ھوقۇقۇم يوقتى. ھەممە ھوقۇقلىرىم چەكلەنگەن. ئاندىن كېچىدە شۇ 1 سائەت نېمىگە، 12دىن سائەت 1گىچە نۆۋەتلىشىپ كارىدوردا نېمىگە تۇرىمىز؟ دېجۇرنىيلىققا تۇرىمىز. سائەت 1، يېرىم كېچىدە سائەت 1دىن ئەتىگەنگە سائەت 5گىچە، 5، 6گىچە، 5 سائەت ئەتراپىدا شۇ، ئاشۇ ۋاقىتتا ئۇخلىيالايمىز. ئاندىن مەن بىر كىچىك كامېردا ياتتىم. مېنىڭ ياتقان ئۆيۈمدىمۇ بەش كامېرا بار، كۆزىتىش كامېرىسى. تۆت بۇلۇڭىدا تۆت، ئوتتۇرىسىدا بىر چوڭ كامېرا. مېنىڭمۇ ھەر كۈنلۈك ھەر بىر ئىش ھەرىكەتلىرىم ھەممىسى كۆزىتىشتە بولىدۇ. يەنە مەن تاماقنى ئۇلار بىلەن ئوخشاش ئىچىمەن. ئۈچ ۋاق تاماقمۇ ئوخشاش. يەنە مەنمۇ بىر ئۇ يەردە جازاغا ئۇچرايمەن. سەل دىققەت قىلمىسام، مەنمۇ ئېغىر جازالارغا ئۇچرايمەن. ئاۋايقى بىر ئايالنىڭ نېمىسىدىن مەنمۇ ئېغىر جازاغا ئۇچراپ، ئاندىن كېيىن 2 كۈن تاماق يېمەي ئاچ قويۇپ قويغان، ئاشۇنداق چوڭ جازالارنى بېشىمدىن ئۆتكۈزدۈم. ئەمدى ئۇ يەردىكى ئادەملەرنى ئاۋاي دەرس ئۆتىدىغان ۋاقىتتا، بىز دەرس ئۆتىدىغان ۋاقىتتا ئۇ پەقەت بىر ئەمدى سىنىپتا ئۆتىدىغان دېگەن گەپ يوق. ئۇ، چۈنكى ئۇ مەكتەپ ئەمەس، ئۇ تۈرمىدىنمۇ بەتەر قورقۇنچلۇق كونتسلاگېر. ئۇ يەردە كېيىنكى چىقىۋاتقان سىنىپلارغا خۇددى بالىلارنى مەكتەپتە ئوقۇتۇۋاتقاندەك سىنىپلارنىڭ ھەممىسىنى بىر بېزەپ ياساپ قويغان سىنىپلارنىڭ ئىچىدە دەرس ئۆتۈپ، ئۇنىڭ ھەممىسى يالغان تەشۋىقات. پەقەت فاشىست خىتاي كومپارتىيىسى ئۆزىنىڭ ئاشۇ كونتسلاگېر تۈرمىسىنى خەلقئارادا بىر يالغان تەشۋىقلار ئارقىلىق ئاشۇنى بىر يوشۇرۇپ قېلىش. بىز مۇشۇنداق مەكتەپلەردە ماھارەت ئۆگىتىۋاتىمىز دېگەن بىر يالغان تەشۋىقلار ئارقىلىق خەلقئارانىڭ كۆزىنى بوياش ئۈچۈن قىلىۋاتقان نەرسە. ئەمەلىيەتتە ئۇ ھېچقانداق سىنىپ يوق. ئۇ يەردە ئۇنداق سىنىپ دېگەن نەرسە بولمايدۇ. مەسىلەنگە، مەن دەرس ئۆتىدىغان ۋاقىتتا بىر تۈرمىنىڭ ئىچىدە بىر چوڭ زالنى ئاشۇ دەرس ئۆتىدىغانغا تەييارلاپ قويغان. ئۇلار بالا باغچىنىڭ، ھەر بىر ئادەم بالا باغچىنىڭ كىچىك بالىلار ئولتۇرىدىغان كىچىك پىلاستىك ئورۇندۇقلاردا ئولتۇرىدىغان گەپ. ئۇ ئورۇندۇقلار يېتىشمىگەنلەر يەردە ئولتۇرىدىغان. ئاشۇنداق. ئۇ پەقەت سىنىپ ئەمەس، بۇ، ئاندىن ئادەملەر كەلگەن ۋاقىتتا ھەر بىر كامېردىكى، مەسىلەن، بىر كامېردا 16، 17، 25 ئادەملا بولىدۇ. 50، 60 ئادەمنى بىر يەرگە يىغىپ دەرس ئۆتىدىغان گەپ. ئۇ ۋاقىتتا ئۇلار قوراللىق ساقچىلار بېرىپ، ئۇلارنى تىزىپ، نېمە، ئەكېلىدۇ، نېمىگە، دەرس ئۆتىدىغان يەرگە تەييار ئەكېلىدۇ. ئەكەلگەن ۋاقىتتا بىر كامېردىكى 20 ئادەمگە، ئاشۇ ۋاقىتتا 20 ئادەمگە ئالتە ساقچى. قوراللىق ساقچى، ئۈچ ساقچى ئۇ تەرىپىدە، ئۈچ ساقچى بۇ تەرىپىدە، ئاشۇنداق ماڭىدۇ. ئاندىن تىزىپ ئېلىپ كېلىدۇ. تىزىپ ئېلىپ كېلىدۇ. مەن ئۇلار كېلىشتىن بۇرۇن تىزىپ مېنى ئاپىرىدۇ. مېنى ئاپىرىدۇ ئىككى ساقچى ئەشەگە. ئىككى قوراللىق ساقچى ئىككى تەرىپىمدە تۇرىدۇ، مەن ئولتۇرۇپ تۇرىمەن. ئاشۇنداق قىلىپ ئۇلارغا دەرس ئۆتىدىغان گەپ. ئاندىن بۇ ئادەملەرنى ئۈچكە بۆلىدۇ. ئۈچكە بۆلىدۇ. بۆلگەن ۋاقىتتا بۇلارنىڭ ھەر كۈنگى نېمىسى، ھەر كۈنگى ئىش ھەرىكەتلىرى، ھەر كۈنگى ئىپادىسى، ئۇنىڭ ھەممىسى نومۇر بىلەن نېمە قىلىپ ئولتۇرىدۇ. نومۇر قويۇش ئارقىلىق نېمە قىلىدۇ. نومۇر قويۇش ئارقىلىق بېكىتىپ ئولتۇرىدىغان گەپتە، ھەر كۈنگى نېمىسىنى. مەسىلەن، نومۇر قويغاندا قانداق دېگەندە، بۇلارنى ياخشىراق نومۇر ئالغانلارى، ياخشى، يەنى ئۇنىڭدىن تۆۋەنرەك ئوتتا دەرىجىلەر، يەنە ناچارراق دېگەن، ئاشۇنداق. بۇ باھا ئەمەس ئۇلارغا بېرىدىغان، بۇ ئۇلارنىڭ ھەر كۈنگى ئىپادىسى، قانچىلىك ئۆزگەردى، ئىدىيىسىنى قانچىلىك نېمە قىلدى دېگەن نەرسىگە قويىدىغان نومۇرى بولۇپ، بۇ ياخشى نومۇردىكىلەرنى ھېلىقى بالدۇرراق قويۇۋېتىمىز دېگەن تەشۋىقاتلاردا ئاشۇنداق نەرسىلەرنى جىق نېمە قىلىدۇ. ئۇنداق قىلساڭلار بۇ نومۇر ھەر خىل تەرەپتىن ئۇنداق قانداق نەرسىلەرنى ئىشلەپ، قانداق ياخشى نەرسىلەرگە تىرىشىپ نېمە قىلساڭلار، كېيىن سىلەرنىڭ نومۇرۇڭلار ياخشى بولسا، نومۇرى ياخشى بولغانلارنى، پالانچى نومۇرغا يەتكەنلەرنى بىز بالدۇر قويۇۋېتىمىز. ئەگەر نومۇرلىرىڭ ياخشى بولمىسا، ئۆزۈڭلارغىمۇ ياخشى ئەمەس، چىقمايسىلەر بۇ يەردىن. يەنە سىرتتىكى تۇغقانلىرىڭغىمۇ ياخشى ئەمەس تەسىر قىلىدۇ دېگەن تەشۋىقاتلار ئارقىلىق ئۇلارنى قورقۇتۇپ، ئاشۇنداق ئىشلەشكە مەجبۇر قىلىدۇ. شۇڭلاشقا ھەممە ئادەم ئۇ يەردە ئۆزىنىڭ نېمىسىنى، روھىي تەرەپتىكى ئۆزىنىڭ ئەقىل ھوشىنى يوقاتقان ئاشۇ ھالدا قانداق قىلساق ياخشى، ئاشۇ ئۆزىنىڭ نېمە قىلغان دېگەن ئاشۇ ياخشى نومۇرغا يېتىشەلەيمىز، قانداق قىلساق بالدۇر چىقىپ كېتەلەيمىز دەپ، ئۇلارنىڭ قىلغان ھەممە نەرسىسىنى قانداق قىلسا شۇنداق قىلىشقا مەجبۇر بولىدۇ. قاچان بالدۇرراق چىقىپ كېتىمىز دېگەن نېمىلەرنى. ئاندىن شۇ ۋاقىت تاماقنى دەپ ئۆتتۈم ئابايا. ھەر خىل سىناشلار بولىدۇ. بۇلارنىڭ ئۆزىنىڭ دىنىي ئېتىقادىدىن، ئۆزىنىڭ نېمىسىدىن، ئۆزىنىڭ ئۇرپ-ئادەتلىرىدىن قانچىلىك دەرىجىدە ۋاز كەچتى دېگەنلەرنى سىنايدىغان ھەر خىل سىناقلار بولىدۇ. بۇ سىناقلارنىڭ بىرسى ئابايقى جۈمە كۈنلىرى چوشقا گۆشىنى بېرىپ، مەجبۇرىي ھالدا چوشقا گۆشىنى يېگۈزۈش ئارقىلىق ئاشۇنى سىنايدىغان، يەنە باشقا ھەر خىل سىناقلار بولۇش بىلەن بىللە، بىر قېتىمقى بىر چوڭ يىغىلىش تاكى بىر يۈز نەچچە ئادەمنى يىغىپ بىر چوڭ بىر سىناق ئۆتكۈزدى. ئەمدى بۇ سىناق جەريانى ئەمدى بەك ئېغىر بولدى. ئەمدى ئۇ كۈنى ئۇلار بىر سىناق ئېلىپ بارىدىغان بولۇپ ياتقان ئادەملەرگە يۈز نەچچە ئادەمنى بىر يەرگە يىغدى، ھەممىمىزنى ئەشەگە ئاپاردى. ئاندىن بىر 20 ياش ئەتراپىدىكى بىر كىچىك قىزغا ئۆزىنىڭ ئۇلار ئۆزلىرى تەييارلاپ بەرگەن، مۇشۇنداق دەيسە دەپ تەييارلاپ يېزىپ بەرگەن ھېچقانداق گۇناھسىز بىر قىزغا ئۆزلىرىنىڭ تەييارلاپ بەرگەن نېمىسى بويىچە ئۇ قىز ئاشۇنى دېيىشكە مەجبۇر بولدى ئالدىدا تۇرۇپ. مېنىڭ مۇشۇنداق جىنايىتىم بار، مەن مۇشۇنداق نەرسىنى خاتا قىلدىم دېگەن. ئاندىن مەن مۇشۇنداق نەرسىلەرنى خاتا قىلغاندىكىن، ئەمدى مەن، ماڭا قانداق نەرسىلەرنى ئىشلەتسىمۇ مەن ھەممىسىگە رازى دېگەن دەپ ئۆز ئاغزىدىن ئۇ قىزغا ئالدىدا تۇرۇپ، ئۆز ئاغزىدىن يىغلاپ تۇرۇپ دېيىشكە مەجبۇر قىلدى-دە، شۇنداق تەييارلاپتۇ. كەينىدىن ئۇ قىز ئاشۇنى دەپ بولغاندىن كېيىن، ئاشۇدىكى ساقچىلار ئۇ قىزغا ئاشۇنچىلىق جىق ئادەملەرنىڭ ئالدىدا نۆۋەتلىشىپ زورلۇق قىلغان ئۈچۈن. بۇ سىناشلىرى بەك، ھەممىمىزگە بەك ئېغىر كەلدى. بىز ھەممىمىز ئاشۇنى كۆرۈپ تۇرۇپ، خۇددى ھېچقانداق ياردەم قىلالماي، خۇددى ئۆزىمىزنى يوقاتقان ھالدا بىر تىرى ئۆلۈكتەك ئاشۇ يەردە قاراپ تۇردۇق. ئەمدى مۇشۇ نېمىدە ئۇلار قانداق سىناش دېگەندە، مۇشۇ ئادەملەر ئاشۇ ئىشنى كۆرگەندىن كېيىن، بۇلارنىڭ چىرايىدا قانداق ئۆزگىرىشلەر بولدى؟ نەپرەتلەنگەن بولدىما؟ ئاندىن كومپارتىيەگە ئۆچمەنلىك قىلىپ، نېمە قىلىپ، ھېلىقى ئاشۇ ئىشكە چىدىماي، يۇدرۇقلارنى نېمە قىلىپ تۈگۈپ، شۇنداق قاتتىق نەپرەتلەنگەن، ئاشۇنداق ئۆزگىرىشلەر بولدىما چىرايلىرىدا؟ ياق، ھېچنېمە بولمىغاندەك ئولتۇردىما دېگەن نەرسىلەرگە نېمە قىلدى. ئاشۇنچىلىق قىلىپ، ئۆزگەرمەپسىلەر سىلەر، ھازىرغىچە مۇشۇنداق نېمىدە تۇرۇپسىلەر دېگەن يالغان نېمە قىلىش ئارقىلىق، ئاشۇ سىناق ئارقىلىق، ئاشۇ ئادەملەرنىڭ، جىق ئادەملەرنى سەن ئۇنداق قىلدىڭ، سەن ئۇنداق قىلدىڭ دېگەن بانا بىلەن يەنە جازالاشقا ئەكەتتى. يەنە بۇلارنىڭ ھېلىقى ئالدىدىكى ھېلىقى يۇقىرى نومۇر ئالغان ئادەملەرمۇ بار ئارىلىقىدا. سەن بۈگۈن مۇشۇنى تۈگدۈڭ، سەن بۈگۈن چىرايىڭدا باشقا ئىپادە بولۇپ، سەن ئۆچمەنلىك قىلدىڭ، ئۇنداق، بۇنداق دېگەن يالغان نېمىلەر ئارقىلىق ئۇلارنىڭ ھېلىقى نومۇرلىرىنى تۆۋەن چۈشۈرۈپ، سەن ئەمدى ياتىسەن، مەيەردە چىقمايسەن دېگەن تۈرلۈك جازالار، تەدبىرلەرنى قوللىنىش ئۈچۈن ئاشۇنداق بىر سىناق ئېلىپ بەردى. ئاشۇ سىناق ئېلىپ بارغاندىن كېيىن، مەن پەقەت ئۇخلىماس بولۇپ قالدىم. ئاشۇنداق بىر ئۇخلىمايدىغان كېچىلەردە. ئاشۇنداق ياقى 8 كىلوگرام ئورۇقلاپ كەتتىم. بۇ ماڭا بەك ئېغىر زەربە بولدى. ئاشۇندىن باشلاپ خۇددى كاللام جايىدا ئەمەس، باشقا بىر ئادەمگە ئۆزگىرىپ قالغاندەكلا ئۆزۈمنى شۇنداق ھېس قىلدىم. يەنە ئۆزۈمنى ئاشۇنچىلىق زۇلۇم قىلىۋاتقان تۇرسىمۇ، قولۇمدىن ھېچ نەرسە كەلمىدى دېگەن بىر نېمە بىلەنچۇ ئۆزۈمنى ئۆزۈم ئايىپلايدىغان. ئاشۇنداق تۈرلۈك بېسىمنىڭ نېمىسىدە 8 كىلوگرام ئورۇقلاپ كەتتىم. كېچىلەردە ئۇخلىماس بولۇپ قالدىم. ئۇ يەردىكى بۇ كونسلاگېرنى جۇڭياڭنىڭ بىراق، مەركەزدىن بىراق تەستىقلىغان. مەن بۇرۇنمۇ دەپ ئۆتكەن بۇنى. بۇ پەقەت شىنجاڭ تەۋەسىدە ئۆزلىرى نېمە قىلسا، ئاشۇنداق قىلىدىغان، ئۇنداق بىر يەرلىكتە نېمىلەرنى ئاشۇرۇپ ئىشلىگەن ئۇنداق نەرسىنىڭ ھەممىسى يالغان، قۇرۇق گەپ. ئۇنى بىر خوللۇق ئاسا مەركەزدىن نېمە قىلغان، نەچچە يىل بۇرۇن نېمە پىلانلىغان پىلان، ئۇ بىر كۈندىلا بولغان نەرسە ئەمەس. ئاندىن ئاشۇ كومپارتىيە بۇ، ئاشۇ لاگېردا ئىشلەيدىغان ئادەملەرگە، ئىشلەيدىغان ساقچىلار بارغۇ، ساقچىلارغا ھەر خىل، ھەر خىل ۋەزىپىدىكى ئاشۇنداق ساقچىلارنىڭ ھەممىسىگە چەكسىز ھوقۇق بەرگەن. چەكسىز ھوقۇق بەرگەن. ئۇلار بىرسىنى ئۆلتۈرۈۋەتسىمۇ، نېمە ئىشلارنى قىلسىمۇ، ئۇلارنى ھېچقانداق، ھېچكىم ئۇلارنىڭ جاۋابكەرلىكىنى سۈرۈشتە قىلمايدىغان. چەكسىز ھوقۇقتىن بەھرىمەن بولىدۇ ئۇلار. شۇڭلاشقا ئۇلار ئويۇنا نېمە كەلسە شۇنى ئىشلەيدۇ. ئاندىن بۇ يەردە ھەر قايسىنىڭ ۋەزىپىسىنىڭ ئوخشىماسلىقىغا باغلىق، بۇلارنىڭ كىيىمىنىڭ ئوخشىمايدىغانلىقىنا، كىيگەن كىيىملىرى، بۇ يەردىكى ساقچى خادىملىرىنىڭ كىيىدىغان كىيىملىرىنىڭ ئوخشىمايدىغان نېمىسىگە باغلىق بولغان، بۇلارنىڭ ۋەزىپىسىمۇ ئاشۇ كىيىملىرىگە باغلىق. كىيگەن كىيىملىرى ئوخشىمايدىغانلارنىڭ ۋەزىپىسىمۇ ئوخشىمايدۇ. يەنە بۇ يەردە يەرلىك نېمىلەرمۇ بار، ساقچى خادىملىرىمۇ بار، يەنە ئىچكىرىدىن ئەكەلگەن ساقچى خادىملىرىمۇ بار دەپ ئويلايمەن. چۈنكى ئۇلارنىڭ ھېلىقى ئاكسېنتلىرى، سۆزلىگەن ۋاقىتتىكى ئاكسېنتلىرىنىڭ، تەلەپپۇزلىرىنىڭ نېمە ئوخشىماسلىقىغا باغلىق. يەنە بۇ يەردە ياردەمچى ساقچىلارمۇ بار، ئەڭ تۆۋەن دەرىجىدىكى. بۇلارنىڭ ھەممىسىگە چەكسىز ھوقۇقتىن بەھرىمەن بولىدىغان نېمە بېرىلگەن. شۇنداق بۇيرۇق بېرىلگەن. ئاندىن بۇ يەردىكى ئادەملەرنىڭ كىيىدىغان نېمىلىرى، ئەڭ يۇقىرىسىنىڭ كىيىدىغان كىيىمى قېنىق قارا كۆك، ئاشۇنداق نېمىسى بار، پاگونلىرى بار ئۇ يەردە. ئاشۇنداق كىيىپ ئالغان. يەنە مۇشۇ يەرگىچە ئاياقلىرى، ئاياق كىيىملىرى، ئاياق كىيىمنىڭ باغىنى بايلايدىغان مۇشۇ يەرگىچە. ئىشتاننىڭ نېمىسىنى ئىچىگە سېلىۋېتىپ بايلايدىغان، بىز بۇرۇن رامبوچا دەيتتۇق، ئاشۇنداق بىر كىيىم، نېمىلەرنى كىيىپ ئالغان. قوراللىرىمۇ ئوخشىمايدۇ، قولىغا تۇتىدىغان قوراللىرىمۇ قىسقا، ئاشۇنداق زامانىۋى قوراللار، ئاپتوماتلارنى ئالغان. يەنە ئۇنىڭدىن سىرت يەنە بۇلارنىڭ نېمىسىدە نېمىلەر، تاپانچىلار بار. ئەر تەرىپىدە تاپانچىلارمۇ بار. ئۇنىڭدىن كېيىنكىلەرنىڭ كىيىدىغانلار، ئۇنىڭدىن قارىغاندا رەڭگى ئوخشىمايدىغان، كىيىملىرىنىڭ نېمىسىمۇ ئوخشىمايدىغان، سۈپىتى بىلەن مەيدىكى تاققان پاگونلىرىمۇ ئوخشىمايدىغان بىر خىل كىيىمدىكىلەر. ئۇلار ئۇنىڭدىن قارىغاندا بىر دەرىجە تۆۋەن تۇرىدىغانلار. ئەمدى ئۈچىنچى ئورۇندىكىلەر ئادەتتىكى ساقچىلار كىيىدىغان كىيىملەر، مەيلى تۈز نېمىلەر، رەڭگىمۇ ئوخشىمايدۇ، يەنە مەيدىكى پاگونلىرىنىڭ يۇلتۇزى بارغۇ، مەيدىكى ئاشۇنىسىمۇ ئوخشىمايدۇ، يەنە نېمىلەر ئوخشىمايدۇ بۇلارنىڭ كىيىدىغان. چاپكىسى ئوخشىمايدۇ. چاپكا ئادەتتىكى ساقچىلارنىڭ نېمە قىلغان. ئەمدى ئەڭ تۆۋەن دەرىجىدىكىلىرى ياردەمچى ساقچىلار. ئۇلارنىڭ كىيىدىغان نېمىلىرى مەيلى بۇغىلىق چاپانلارنىڭ مەيلى مۇنداق بوغما، قارا كۆك، قارا كۆك بولغاندىمۇ نېمىلەرمۇ، سۈپىتىمۇ ئوخشىمايدۇ. نېمىلەرنىڭ كىيىملىرىمۇ ئادەتتىكى قارا كۆك نېمىدىن تىكىلگەن كىيىملەرنى كىيگەن. چەپكىسىمۇ ئادەتتىكى، مەيدە بىر نېمىسى بار، بىر ئادەتتىكى چەپكە شۇنداق نېمىگە كىيىۋالغان. بۇ ئەڭ تۆۋەن دەرىجىدىكى ياردەمچى ساقچىلارنىڭ كىيىدىغان نېمىسى. ئاشۇ تۆت خىل كىيىدىغان كىيىملەرنىڭ ئوخشىمايدىغىنى بىلەن ئوخشىمايدىغىنى، ئوخشىمايدىغان كىيىملەر كىيىۋالغانلارنىڭ ۋەزىپىسىمۇ ئوخشىمايدۇ، ئۇ يەردىكى ئاتقارىدىغان، يەنە ئۇلارنىڭ تۇتۇۋالغان قوراللىرى، خىزمەت نېمىسىمۇ، دائىرىسىمۇ ھەر خىل بولىدۇ. ئاشۇنى قاراپ. ئاندىن ئۇ يەردە بۇ ئادەملەرگە مەجبۇرىي ھالدا دورا ئىچكۈزۈلۈپ، ئوكۇل سالىنىدىغان ئىشلار بار. بۇلار، ئەمدى بۇلارنى نېمە قىلغان ۋاقىتتا بۇلار يۇقۇملۇق كېسەللەرنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن مۇشۇنداق تەدبىرلەرنى قوللىنىمىز دەپ چىرايلىق نېمىلەر بىلەن ئاپىرىدۇ. لېكىن ئۇ ئۇنداق ئەمەس. ئۇ يۇقۇملۇق كېسەللەرنىڭ ئالدىنى ئالىدىغان ئوكۇل دورىلار ئەمەس ئۇ. ئادەم بەدىنىگە شۇنچىلىك زىيانلىق بولغان. مەسىلەنگە، بۇ ئوكۇل دورىلارنى ئىشلەتكەندىن كېيىن ئاياللار بىلەن قىزلارنىڭ ھەيزىنى توختىتىۋېتىدىغان، ئەرلەرنىڭ جىنسىي قۇۋۋەتنى، جىنسىي قابىلىيىتىدىن ئايرىدىغان، ئاشۇنداق يەنە ئۇرۇقى تەرەپتىن ئادەملەرنى باشقا بىر خىل قىلىپ، ئۇرۇقى تەرەپلەرنى قالايمىقانلاشتۇرۇپ ئۆزگەرتىدىغان، يەنە سالامەتلىككە شۇنچىلىك زىيانلىق بولغان ئوكۇل دورىلار نېمە قىلىدۇ، ئىشلىتىدۇ ئۇ يەردە. ئۇ يەردە بىر سېسترا قىز بار. سېسترا قىز بار، ئەمدى سېسترا قىز خىتاي قىزى، سېسترا. ئاشۇ بىر مۇمكىنلىك بولۇپ قالغان ۋاقىتتا بىر تاماققا تىزىلىپ تۇردۇق، تاماق ئالىمىز دەپ، ئاشۇ تىزىلىپ تۇرغان بىر ئارىلىقتا ئوكۇل دورىلار توغرۇلۇق نېمە قىلغان ۋاقىتتا ئۇ قىزنىڭ دەپ بەرگەن ئاشۇ. يەنە مەن ئۆزۈم دوختۇر بولغاندىن كېيىن، ئادەتتە ئەمدى يۇقۇملۇق كېسەللەرنىڭ ئالدىنى ئالىدىغان نېمىلەر بولسا، بولمىسا، ئۇلارنىڭ دېگىنىدەك ئاشۇنداق بىر ئوكۇل دورىلار ئىشلەتكەن بولسا، نېمىشقا ئادەمنىڭ نېمىسىنى، يانباشتان، ئاشۇنداق نەرسىدىن سالمايدۇ؟ چوقۇم مەيدىن سېلىش كېرەك. ئاشۇ چوڭ نېمىدىن. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ يەردىن سالىنىدىغان، يەنە ھېلىقى سالىنىش نېمىسىگە قاراپ، ئۆزۈممۇ ئالدىدا، ئەمدى دوختۇر بولغاندىن كېيىن تۇيغانتىم، بۇ ئادەتتىكى ئوكۇل دورىلار ئەمەس دەپچۇ. كېيىن مەن ئاشۇنداق ئۆزۈم گۇمانلىنىپ، ئاشۇ نېمە قىلغان ۋاقىتتا، كېيىن پۇرسەت بولغان ۋاقىتتا، ئاشۇ بىر تاماققا تىزىلىپ تۇرغان ۋاقىتتا، سېسترا قىزدىن، خىتاي سېسترا قىزدىن سورىغاندا، ئۇ قىز ئاشۇنداق دەپ بەردى. ئاشۇ ئادەملەرنى نېمە قىلىدىغان، ھازىرقى مەن دەپ ئۆتكەن ئاياللار بىلەن نېمىلەرنى ھەيزىنى توختىتىدىغان، ئەرلەرنىڭ جىنسىي قۇۋۋىتىنى نېمە قىلىدىغان، شۇنچىلىك زىيانلىق ئوكۇل دورىلار ئىكەنلىكىنى دەپ بەردى. مەن ئاشۇنداق قىلىپ، ئاشۇ 2017-يىلى 11-ئايدا ئاشۇ يەردە ئىشلەپ، ئاشۇ يەردىن چىقمىدىم سىرتقا. ئۇ يەردە ئاشۇ مەن تۇرغان كامپىدىن باشقا يەنە ئاشۇنچە چوڭ ئىككى كامپا بار دەپ ئاڭلىدىم. ئۇ يەردىن چىققان، 2018-يىلى 3-ئايغىچە ئەشەدە تۇردۇم. ئۆيگىمۇ قايتمىدىم، ئەشەدە قونىمەن، سىرتقىمۇ چىقمايمەن. ئاندىن 2018-3-ئايدا بىر كۈنى يېرىم كېچىدە ئۇلار مېنىڭ يەنە قارا قالتۇق كىيگۈزۈپ بېشىمغا، كامپىدىن ئېلىپ ماڭدى. ئاشۇنداق قىلىپ مېنى ئۆيگە ئەكەلدى. ئۆيگە ئەكەلدى، ئەكەلگەندىن كېيىن ئۇلار ئەتىسى مېنىڭ نورمال خىزمىتىمگە چىقىپ خىزمەت ئىشلىشىمنى دېدى. ھېلىقى مەخپىيەتلىكنى ساقلاش نېمىسىگە، كېلىشىمنامىگە مەجبۇرىي قول قويغان، ئاشۇنى يەنە تەكرارلاپ ئۆتتى. ئاشۇ مەخپىيەتلىكتىن لاگېر توغرىلىق بىرسىگە دەيدىغان بولساڭ ئۆلىسە دەپ ئەسكەرتتى. ئاشۇنى، ئاشۇنداق دەپ مېنىڭ خىزمەت ئىشلىشىمنى نېمە قىلىپ كەتتى. مەن كامپىدا ئىشلەيدىغاندا ئاشۇنداق قىلىپ ھېچكىم بىلمەيدۇ. ھېچكىمگە دېيەلمىدىم ئۇنى. چۈنكى ئۇنى دېسەم ئۆلىمەن. ھەتتا مېنىڭ تۇغقانلىرىممۇ، خىزمەتدىشىم، ھېچكىم بىلمەيدۇ ئۆزۈمدىن باشقا ئۇ كامپىدا ئىشلىگىنىمنى. ئاندىن مەن مەخپىي تۇتتۇم، ھېچكىمگە دېمىدىم. ئەتىسى خىزمىتىمگە چىقتىم. خىزمەتكە چىقىپ، خىزمىتىمنى ئىشلىدىم. 2 كۈن خىزمەت ئىشلەپتىمەن شۇ. خىزمەتكە بارغاندىن كېيىن، ئىچكىرى خىتايدىن ئۆگىنىشتىن كەلدىم دەپ قويۇڭ دېدى. 2 كۈن خىزمەت ئىشلىگەندىن كېيىن، بىر توپ ئادەم كەلدى، بىر جىق ئادەملەر كەلدى. مېنىڭ ۋەزىپەمنى ئېلىپ تاشلىدى ئۇلار. 2 كۈن خىزمەت ئىشلىگەندىن كېيىن. ۋەزىپەمنى ئېلىپ تاشلاپ كەتتى. ئاشۇ كۈنى كېچىدە، يېرىم كېچىدە يەنە تۇتۇپ ئەكەتتى مېنى ساقچىلار. تۇتۇپ ئەكېتىپ ئاپىرىپ، بىر ئۆيگە قاماپ قويۇپ سوراق قىلدى. مېنى ئائىلەمنىڭ قازاقىستاندا ئىكەنلىكىنى نېمە قىلىپ، ئىچكى يۈزلىمىچىلەرنى تازىلاش دېگەن نام، دېگەن يالغان نېمە بىلەن، 清理两面人 دەپ، بىز ما 2018-يىل ما ئىچكى يۈزلىمىچىلەرنى ھەممىسىنى تازىلاۋېتىمىز دەپ مېنى، ئائىلەمنىڭ نېمە قازاقىستاندا بولغانلىقىنى نېمە قىلىپ، بانا قىلىپ مېنى ئىچكى يۈزلىمىچى سىز دەپ مېنى ئاشۇنداق تۇراقلاندۇرۇپ، ئاندىن ئىدىڭىزدە مەسىلە بار، ئېغىر. بىردە 3 يىلدا كامپىغا كىرىپ، ما ئىدىڭىزنى يۇيۇپ چىقىسىز دەپ ئاشۇنداق قىلدى. يەنە مېنى قايتىپ بېرىپ، خىزمىتىڭىزنى يىغىشتۇرۇپ، ئۆتكۈزۈپ بېرىشكە تەييارلىنىڭ دەپ ئاشۇنداق دېدى. ئاشۇ ئارىلىقتا مەن ئۆزۈم ئاشۇ كۆزۈم بىلەن كۆرۈپ تۇرغان ئاشۇ كامپىغا كىرسەم، بىردە 3 يىل ئۇ ياقتا تۇرسا، مەن كىرگەندىن كېيىن ئۇ يەردىن تىرىك چىقمايدىغانلىقىمنى بىلىمەن. ئاندىن ئاشۇ ئارىلىقتا مەن تونۇشلىرىم ئارقىلىق ئۆزۈمنىڭ تىزىملىكىمنىڭ تۇتۇلغان ئادەملەرنىڭ، ئەمدى يېڭى تۇتۇلغان ئادەملەرنىڭ ئارىسىدا مېنىڭ تىزىملىكىمنىڭ كامپىغا بېرىپ بولغانلىقىنى ئاڭلىدىم. ئەمدى تۇتۇلغان، ئەمدى قانداق قىلىشىم كېرەك؟ مەن بۇ كامپقا كىرسەم تىرىك چىقمايدىغانلىقىنى بىلىمەن. ئاشۇ ۋاقىتلاردا مەن 2,5 يىلغىچە قازاقىستاندىكى ئائىلەم بىلەن كۆرۈشمىدىم، بالىلىرىمنىمۇ كۆرمىگەنتىم. ئۇلار بىلەن تېخى ئالاقىلىشالمايتتىم ئۇ ۋاقىتتا. 2,5 يىل كۆرمىدىم، ئالاقىلىشمىدىم بالىلىرىمنىڭ. شۇنداق سېغىندىم بالىلىرىمنى. ئەمدى ھايات دېگەن بىر قېتىملىقلا. ئاشۇ لاگېرغا كىرىپ ئۆلۈپ كەتسەم، بالىلىرىمنىمۇ كۆرمەيدىغان بولدۇم. ئۇنىڭ ئۈستىگە مەن 2002-يىل 7-ئايدا مەجبۇرىي ھالدا كومپارتىيەگە ئەزا بولۇپ كىرگەنتىم. كومپارتىيەگە سادىق بوپتىمەن، ھېچقانداق خاتالىق ئۆتكۈزمىدىم. 20 يىل ئەتراپىدا خىزمەت ئىشلىدىم، 20 يىل ئەتراپىدا خەلق ئۈچۈن خىزمەت قىلدىم، كومپارتىيەگە سادىق بولدۇم. ھېچقانداق مېنىڭ گۇناھىم يوق. مەن ھېچقانداق گۇناھىم بولمىسا، ھېچقانداق خاتالىقىم بولمىسا، نېمىشقا مەن لاگېردا ئۆلۈشۈم كېرەك؟ مەن پەقەت بۇنىڭغا نېمە قىلغۇم كەلمىدى. ئاندىن ئامال قىلىپ ئىش بولمىغاندا، بەرىبىر ئالدىغا ماڭساممۇ، كەينىگە ماڭساممۇ ئوخشاش ئۆلۈم بولغاندىكىن، ئىش بولمىغاندا بالىلىرىمنى بىر كۆرۈۋالسام بولمامدۇ ئۆلىدىغان ۋاقىتتا دەپ، ئاشۇ بالىلىرىمنى بىر كۆرۈۋالاي دەپ ئويلىدىم. ئاشۇنداق تەۋەككۈلگە باردىم. كەينىدىن ئادەم ساپ قويغانتى. مەن ئۇلارنى ھېلىقى خىزمىتىڭىزنى ئۆتكۈزۈپ بېرىڭ دەپ بەرگەن ۋاقىتنى پايدىلاندىم. ئاندىن قازاقىستانغا قېچىپ كېتىش توغرىلىق ئاشۇنداق بىر قارارنى نېمە قىلدىم، قارارغا كەلدىم. تەۋەككۈل قىلىشىم. قولۇمدا پاسپورتۇم بولمىغاندىكىن ئامال يوق، ئاشۇنداق چېگرىدىن نېمە، پاسپورت ئۆتۈشكە مەجبۇر بولدۇم. كەينىمدىن ئادەم سېلىپ قويغانتى مېنى ئۇ ۋاقىتتا كۇزنېتسك قىلغان. ئاندىن قانداق قىلىشىم كېرەك؟ ئۆيدە تاماقلارنى ئېتىپ، چايلارنى قاينىتىپ، داستىخانلارنى سېلىپ، خۇددى ھېچقانداق ئىش بولمىغاندەكلا، ھېلىقى مېنى ئۆزۈمنى دەرۋازىنىڭ سىرتىدا مېنى نېمە قىلىۋاتقان، كۆزىتىۋاتقان ئادەمگە ھېچقانداق باشقا بىر نېمە، گۇمانلىق نېمىلەر بولدۇرماس ئۈچۈن ئىشىك دەرىزىلەرنى ئېچىپ قويۇپ، تاماقلارنى ئېتىپ، ھەممە داستىخاننى سېلىپ تەييارلاپ بولغاندىن كېيىن، دېرىزىدىن چىقىپ، قوشنىمىزنىڭ نېمىسى، ھويلىسى بىلەن ئۆتۈپ، قېچىپ چىقىپ، ئاندىن بىر ماشىنىغا ئولتۇرۇپ، نېمىگە كەلدىم. چېگراغا كەلدىم. ئاندىن چېگرادىن قېچىپ ئۆتۈپ، قازاقىستاندىكى ئۆيۈمگە كەلدىم. قازاقىستاندىكى ئۆيۈمگە كەلگەندىن كېيىن، قازاقىستاندا بالىلارنىڭ يېنىدا بىر ئاز كۈن بولدۇم. ئاندىن قازاقىستان ئەنچۈەنچۈنىڭ مىللىي خەۋپسىزلىك، دۆلەت خەۋپسىزلىك ئىدارىسى تەرىپىدىن تۇتۇلۇپ، ئۇلار مېنى ئۆيدىن ئېلىپ كەتتى تۇتۇپ. ئېلىپ كەتكەندىن كېيىن ئۇلار مېنى نېمىگە، خىتايغا قايتۇرۇپ بېرىمىز دەپ، خىتايغا قايتۇرۇپ بېرىدىغان بولدى. خىتايغا قايتۇرۇپ بېرىدىغان، نېمە، قايتۇرۇپ بېرىمىز دەپ ئېنىق دەپ كەتتى. ئاندىن مېنىڭ تۇغقانلىرىم مېنى ئىزدەپ، مېنى تۇتۇپ كەتكەندىن كېيىن ئىزدەپ، شۇ مېنىڭ مۇشۇ ئىشلىرىم، مېنىڭ تۇتۇلۇپ كەتكەندىن كېيىنكى جاغدايىمنىڭ ھەممىسىنى بۇلار ئاخباراتقا چىقىپ، ئوچۇق نېمە قىلغاندىن كېيىن، خەلقئارادىكى مېدىيا، يەنى قازاقىستانلىق نېمىلەر، قازاقىستانلىق مېدىيالارنىڭ ھەممىسى، ئاخبارات قوراللارنىڭ ھەممىسى مېنىڭ نېمەمنى كۆڭۈل بۆلۈپ نېمە باشلىغاندىن كېيىن، بۇلار مېنى بېرىشكە قورقۇپ، خىتايغا بېرىشكە قورقۇپ، ئاندىن مۇناسىۋەتلىك ئورگانلارغا ئۆتكۈزۈپ بەردى. ئاندىن 9 ئاي تۈرمىدە ياتتىم. ئاشۇ نېمە بويىچە، چېگرىدىن قانۇنسىز ئۆتۈش نېمىسى بىلەن 9 ئاي تۈرمىدە ياتقاندىن كېيىن، مەن قازاقىستان ھۆكۈمىتىدىن سىياسىي پاناھلىق تىلىگەن ئۆتۈنۈشلىرىمنى ئۈچ قېتىم ئۇلار رەت قىلدى. ئۈچ قېتىم بەرمەيمىز دەپ رەت قىلدى. ئاندىن يەنە خىتايغا قايتۇرۇۋېتىدىغان نېمىگە دۇچ كەلدىم، خەۋپىگە. ئاندىن ئاشۇ ۋاقىتتا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئارىلىشىپ، مەن شۋېتسىيە ھۆكۈمىتى بىزگە سىياسىي پاناھلىق بېرىپ، ئائىلىمىز بىلەن قوغداپ، مۇشۇ يەرگە كۆچۈرۈپ ئېلىپ كەلدى. ئاشۇنداق قىلىپ ئىككىنچى قېتىم خىتايغا قايتۇرۇش نېمىسىدىن قۇتۇلۇپ، مۇشۇ يەرگە كەلدۇق. ئائىلەم بىلەن جەم بولدۇم. مۇشۇ تەرەپتە شۇ ماڭا ياردەم قىلغان ھەممە ئادەملەرگە، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا، ھەممە ئاخبارات قوراللىرىغا، يەنە شۋېتسىيە دۆلىتىگە چەكسىز رەھمىتىمىزنى بىلدۈرۈپ، ھازىر مۇشۇ شۋېتسىيەدە تۇرۇۋاتىمىز. ئۆگىنىپ قالدۇق بۇ يەرگىمۇ. بالىلىرىمىز مەكتەپتە ئوقۇۋاتىدۇ. بىزمۇ شۋېد تىلىنى ئۆگىنىۋاتىمىز. لاگېرغا مۇناسىۋەتلىك كىرىپ چىققانلار بولسۇن ياكى مۇشۇ لاگېردا ئۇرۇق-تۇغقانلىرى بولسۇن، ئۆتكەن قېتىم شىۋېتسىيەدىكى پائالىيەتتە بەك ياخشى سۆزلەپ بەرگەنتىڭىز. شۇنى يەنە بىر قېتىم سۆزلەپ بەرسىڭىز. مۇشۇ ئۇرۇق-تۇغقانلىرىنى ئاشەدە كۆرۈۋاتقان ئاشۇ كۈنىنى مىشەدىكىلەر ئەركىن بىر دۇنيادا ياشاۋېتىپ، نېمىشقا يوشۇرىدۇ؟ نېمىشقا ئاشۇلار ئۈچۈن گۇۋاھلىق بېرىپ، ئۆزىگە بىر زىيان-زەخمەت يەتمەيدىغان ئەھۋالدا نېمىشقا ئۇلار ئىگە بولمايدۇ ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقان، ئاتا-ئانىسىغا؟ سىز ئاشۇنداق ئېغىر قىيىنچىلىقلارنى بېشىڭىزدىن كەچۈرۈپ، تۈرمىلەردە يېتىپ، ھاياتىڭىزغا خەۋپ يېتىپ تۇرۇۋاتقان ۋاقىتتا بۇ نەرسىلەرنى سۆزلىدىڭىز. نېمىشقا ھېچقانداق خەۋپ يەتمىگەن ئادەملەر بۇلار ئۆزىنىڭ ئۇرۇق-تۇغقانلىرى ئۈچۈن سۆزلىمەيدۇ؟ مۇشۇ توغرىلىق بىر سۆزلەپ بېرەمسىز ئاخىرىدا؟ مەسىلەن، مەن ئاشۇ ھەممە ئادەمگە دەيدىغىنىم، مەن ئويلايمەن، مۇشۇ دېموكراتىيەلىق، ئادەم ھوقۇقى بەك ياخشى قوغدالغان مۇشۇ ياۋروپا دۆلەتلىرىدە تۇرۇۋاتقان ئادەملەرنىڭ ھەممىسىنىڭ دېيەرلىك تۇغقىنى بار. تۇغقىنى بولمىسىمۇ، تونۇشلىرى بار، دوستلىرى بار دېگەندەك، قوشنا-قولاڭلىرى بار. ئاشۇ ئادەملەرنىڭ ئاشۇ تۈرمىدە، ئاشۇ كونسلاگېرلاردا ھېچقانداق گۇناھسىز قىينىلىۋاتقانلارنى، ئۇنى مەن كۆزۈم بىلەن كۆردۈم. ھازىر مەن ھەممە ئادەمگە دەۋاتقانلىقىم، مۇشۇ ئاۋازىمدا قانداق بولسا ئاڭلىسام. چۈنكى مەن ئۆزۈم ئاشۇ قورقۇنچلۇق پاجىئەلەرنىڭ ھەممىسىنى ئۆز كۆزۈم بىلەن كۆردۈم. ئاشۇ قىينىلىۋاتقان تۇغقانلىرىغا، ئۇلارنىڭ بىردىنبىر ئۈمىدى مۇشۇ ياۋروپادا تۇرۇۋاتقان تۇغقانلىرى. چۈنكى ئۇ ياقتىكى ئادەملەردىن ھېچكىم ھېچقانداق تۇغقانلىرىنىڭ ئىز-دېرىكىنى قىلالمايدۇ. چۈنكى ئۇلارغا ئوچۇق بۇيرۇق بېرىلگەن. كىم تۇغقانلىرىنىڭ ئىز-دېرىكىنى قىلسا، كىم تۇغقانلىرىنىڭ داۋاسىنى قىلىدىغان بولسا، ئۇنى ئۆزىمۇ تۇتۇپ ئەكېتىش كېرەك دېگەن. ئۇنى ئادەملەر تۇتۇشنىڭ ئالدىدا ئۇ ئاشۇنداق بۇيرۇقلارنى چىقىرىپ، ھەممە ئادەمنىڭ كاللىسىغا قۇيۇۋېتىپ، ئاندىن ئادەم تۇتۇشنى باشلىغان. كېيىنمۇ تۇغقانلىرىنىڭ ئىز-دېرەك قىلغانلارنىڭ ئۆزىمۇ ئىز-دېرەكسىز يوقاپ كەتتى. ئۇلارمۇ كەتتى. شۇڭلاشقا ئۇ ياقتىكى ئادەملەر